سلام عليڪم سائين، ڇا حال آ؟ ڪمرو کپي آهي؟ مئنيجر اندر آ. ڪمرو کپي. ٻيو باقي ڇا کپي؟ ڪمرو ته کپي نه. اي سي وارو کپي، بغير اي سي وارو کپي. اي سي وارو. گرمي آ نه. گهڻن ڏينهن جي لاء؟ هڪ ڏينهن جي لاء. گهڻن ڏينهن جي لاء ڇا؟ اڇا، ملي ويندو سائين. ها، گهڻو ڪرايو؟ ڪرايو 6000 رپيا. 6000؟ ڇو؟ اڇا، هلو 6000. سائين، اي سي وارو آ نه سائين. اي سي وارو 2000، 3000، 6000 ڇو؟ 4000 ڏيجو بس. 3000 ڏيندو مين، چوين ته بولو. نالو ٻڌاء. عبدالجبار. ڪارڊ ڏي. ڪارڊ ڇو ڏي؟ اين آء سي بابا هڻنداسين نه. پوء نالو لکي ڏي نه. نالو لکون ٿا، پر ڪارڊ به ته ضروري آ نه سائين. منهنجو ني جو. توهان جو، هن جو تائين ڇا ٿيندي آ؟ توکي ڇو ٻڌايان؟ يار، هاڻي اسان جي ذميواري آهي، ايڏو سارو گيسٽ آ. مان ڪارڊ وٺ نه. ڏيو نه ڪارڊ بابا، مان ته چوان ٿو ڪارڊ ڏيو نه. ڇا نالو ٻڌائي؟ عبدالجبار. هن ۾ ته تنهنجي 62 سال عمر آ. تنهنجو ڪهڙو ڪم؟ هي تائين ڇا ٿيندي آ؟ گهر واري آ. نه ڪر بابا، هاڻي تون پنهنجي عمر ڏس. ڪراڙو. يار، تون ڪمرو ڏي مانکي، ڇڏ جان بس. يا ڪمرو ڏي ڇڏ. 62 سال عمر ٿي، اڇي ڏاڙهي، نوجوان تنهنجي گهر واري آ. ڪمرو ڏيندي اسان ويون. اسان ته ڏينداسين، اسان جي روزي آ، ڪمرو ڏينداسين. ها، پوء ڏي نه. هي ماشاءالله ايڏي ساري خوبصورت. اوڏي پرتي ٿيو، ڇڏ. نوجوان تون. ڪمرو ڏيندي اسان ويون. ڏيون ٿا سائين، ڏيون ٿا ڪمرو، وزٽ به ڪرايان ٿو توهان کي. مون کي افسوس ٿئي ٿو يار، توهان معنيٰ 62 سال توهان جي عمر آ. مئنيجر آهين هتي؟ مان مئنيجر آهيان. تو واهه ڇو ٿو پٽين؟ نه واهه ته. هيڏي ڇو تڪين ٿو؟ ظاهر ڳالهه آ، ڏسون ته توهان جو ميچ چهرو، تنهنجي چهري تي هيء گهر واري ٺهي ئي نٿي نه. گهر واري آ، چهري ۾ ڀيڻ ته نه هڪ جهڙو ٿينداسين. توهان هاڻي چئي سگهو ٿا، ماشاء الله ايڏي خوبصورت زال آ توهان جي. بس بس، لک لک تون لک. ماشاء الله، توهان جو نالو؟ خبر ته پئي نه سائين، سڀاڻي مالڪ آ، ڪو پوليس آ، اچڻ وڃڻ آ، قانون آ، ٻڌايون ته بابا. اسان چور ته ناهيون بابا، هي گهر واري آ منهنجو. تنهنجو ته گهر واري آهي سائين، مڃون ٿا، ڪهڙو منهنجي گهر واري آ. يار، هن جو ته ان سي هوندو نه سائين. تون ڪمرو ڏي اسان وڃون ٿا بس. ڪمرو ته مان ڏيان ٿو، ههڙي شيء گڏ ٿي ڪير ڪمرو. هلو، مان توهان کي وزٽ ڪرايان، هلو. هي مطلب گيسٽ هائوس ڏسو ٿا، ماشاءالله هي ڏسو ڪيڏي خوبصورتي آ. نالو ڇا اٿس؟ لائٽنگ آ سائين، نيو ڪوٽيا. اڇا، نيو ڪوٽيا گيسٽ هائوس. ڪوٽيا گيسٽ هائوس. هي صحيح ماشاءالله ڏسو ٿا، هي زبردست گل آهن، معنيٰ جيڪڏهن ٻار ساڻ آهن، ڪنهن فيملي آ، ننڍڙا ٻار آهن يا معنيٰ خير آ سائين، ڪو مسئلو ئي ناهي، خير آ، اچو توهان اچو. مان توهان کي هاڻي سائين مان سان ڳالهاء نه. اچو سائين، اچو. هڪ تون ڪاوڙ ڏيندو هلان. سائين، جيڪڏهن توهان ٽڪ ٽوڪ وغيره ويڊيا بيڊيو ٺاهيو نه. هل ڪمرو ڏس يار مانکي. اچو نه سائين، ڪمرو هي آ، ناراض ڇو ٿا ٿيو؟ اچو. هي ته ماڻهو، هي ته سامان پيو آ. اهو سائين صفائي ڪرائي ٿا وٺو. ٻيو ڪمرو ڏي نه. ٻيو هاڻي صفائي ڪرائيندين. ڪو مسئلو نه آهي، جهڙو توهان حڪم ڪيو توهان کي ڏينداسين. اسان سائين ڪمرا. هاڻي مان سان ڳالهاء نه هيڏي. اچو نه سائين، ڪهڙو اچو ٿا سائين، مئنيجر آ. نه سائين اچو بس، خير آ سائين، يقين ڪيو، اچو نه توهان بس، خير آ. اڙي ڇا ٿو ڪري وري؟ اچو اچو اچي بدتميز. سائين يقين ڪيو بس، مان ٿيلهو مان کڻان. هل تون هل. يقين ڪيو سائين، سهڻي شيء پهريون دفعو. هوڏي ڪمرو ڏس يار مان. منهنجو دماغ ڪم نه ٿو ڪري، پهريون دفعو. الله، هي سائين، هي توهان جو ڪمرو. ماشاءالله، ٻاهر نڪر، ٻاهر نڪر. ماشاءالله ماشاءالله، بٽڻ سائين هلايو نه، بٽڻ اي سي هلائي ڏيانو، جنريٽر هلائي ڏيانو. اي سي اندرون هلندو، ٻاهر بٽڻ آهي. اي سي منهنجو دماغ ڪم نه ٿو ڪري، مان چريو ٿي ويو. الله، اچ ڪمرو ڏس. ها وڃو سائين، ڏسو. الله، ٻڌ ڪمرو صحيح ٿي. الله سائين، يقين ٿيو. ها نه سائين، مان مئنيجر کي، ڇوڪري کي سڏ ڪيان، صفائي ڪرائي ڏيانو. تون مئنيجر آهين؟ ها. ڪنهن به آيو تي؟ سيٺ به آيو. ڪجهه فضل سک نه. نه بس ٺيڪ آهي. ها اچو. سيٺ کي ٻڌائي؟ نه سائين بس، اچو اچو سائين اچو. سيٺ جو نمبر ڇا آهي؟ ها، سيٺ جو نمبر ڇا آهي؟ ڇوڪرو موڪليان ٿو، صفائي بفائي ڪري ويندو سائين، حڪم آ توهان جو. هلو نه سائين توهان، ماشاءالله، هلو اچو. ماشاءالله، ڪنهن شيء سائين ضرورت؟ انڊو پراٺو ناشتي جي لاء؟ تون پچائيندو آهين؟ نه، هيٺان آرڊر ڪندم، اچي ويندو نه، اهڙي ڳالهه ڪونهي. پاڻي، منرل واٽر، ٿڌو بوتل، چانهه وانهه سائين، اسان جو ڪم آ نه، ڊيوٽي آ نه. ڪمرو ڏنئي نه؟ ڪمرو ته ڏنو مان. بس نڪر نه هاڻي. ماشاءالله سائين. بس. هيڏي سچي ٻڌاء، تنهنجي زال آ؟